أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإبراهيم إذ قال لقومه اعبدوا الله واتقوه ذلكم خير لكم إن كنتم تعلمون إنما تعبدون من دون الله أوثانا وتخلقون إفكا إن الذين تعبدون من دون الله لا يملكون لكم رزقا فابتغوا عند الله الرزق واعبدوه واشكروا له إليه ترجعون وإن تكذبوا فقد كذب أمم من قبلكم وما على الرسول إلا البلاغ المبين سورة العنكبوت إنزل الأشبار صلى الله عليه وسلم آياتنا دي حوالي سلامات تلاوت د سیدنا ابراهیم علیہ السلام او رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس کی مماثلت و مشابہت واضح ہے بعض زمون دیر جمع دیجے تراغل ہو کہ سیدنا ابراہیم علیہ السلام او رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشن یو دے اور تقریباً ددواڑوں حالات دجن یو برسر یو شانتری مماثلت سے پکی سو مماثلتنا کو تیرے جمع باوی لیو اور نن انشاءاللہ ایک اور سے بیانا سیدنا ابراہیم علیہ السلام خپل قوم تا مبلغ یعنی داغی رسالت تخبل قوم دپار خاص دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالت ابتدا کے مکے والوں دپارو قرآن مجید نے معلوم ادا چلے تم ذرا ام القرآن ومن حولها دیر پارا چتو انذار ور کے تنبیہ ور کے دا شرک دا بد انجام نا خلق خبر کی کم خلق ام القرآن والا و آغا چل دینا گیر چاہتی ہو یعنی دا دے رسالت کے ہم اول دا خاص علاقے پورے تخصیص ہو اس تو بیا پائے کہ کاف فتل لنداز ہم دے آیتون راغل ہوئی اور آغینا دا واضح کی گی جد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت اور رسالت رست بیا دا کل عالم دا پارا ہے دن تزو دینا باس پر کم صرف دا ویل غالم جد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم رنبنے محنت بخبل قوم باندھ تفتیس و تعمیب یا عموم خصوص نباس پر فالقوم داغو قریشو فالقوم داغے مکی والو دا طائف خلقو دا مدینی منوری خلق دے دا فالقوم دا سبنی اسماعیل لی سبنی اسحاق لی اما چکم کل نمون واغسل دیکھ سو دا اسحاق علیہ السلام اولاد اسی ہی ہو سو دا اسماعیل علیہ السلام اولاد اسی پیارے اسحاق علیہ السلام اولاد وہ حصو کے دے یہود و نصارہ ابتدا کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتا مبرز بس دا مشابہت و مماثلت مقصود دے ابراہیم علیہ السلام ہم پل قوم تا مبرز اور دینا یو بنیادی اصل واضح کی ہوتا اگر دارا چیو سڑے دے اللہ عمل شروع کئی دا
داغدے دخپل کور نہ شروع کی دخپل قوم نہ نہیں شروع کی دخپل کلی نہ نہیں شروع کی اگر چیت شیطان مجھے کہ ہر میں جدا جدائی لیکن بنیادی طور دخپل قام اور دقبیلی خلق اگی داغ سڑے سا معلوم ہوئی داغ بازی اور تم معلوم ہوئی داغ حال اور تم معلوم کم چه دعوت دین ہوئی دا جدا ہے چه شیطان دے خلاف کے پورا مسلح ہی ناغا ہمیشہ خپلوان خپلوان در رکھ لی رشتدار یو مسلح رشتدار در رکھ لی دا باغا دا رحمانیت و دا بولہبیت دا مخاصمت دے اگر جگڑ را کنچی دمخ کے نرہ روان بار گیز لے کے حکمت نہ گئی بل افراد سے انسان سرود رہی گی بیو دین باندے بیو دعوت باندے ناغ دین اور دعوت کلکی اور کس بل افراد انود رہی گی ناغ دین اور دعوت کدا اللہ در طرف ہی کلکی وہ دم رہی چید اخبر تبر اغسلت بے بختش درشان حالت دادرین مماثلت دے جداد ابراہیم علیہ السلام اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکل یوشان دے سیدنا ابراہیم علیہ السلام قوم چرا ملل دے ندا اللہ یوالی تیرا ملل دعوت اجزائے ترکیبی یہ دعوت سے دوئی کہ اسلے دا دعوت شروع کی توحید طرف دا کم جنن عام دے چپاگے یو انی سلے پوئی ہیم نا چدا سلے بات سوئی میرا بانی دے اوپی دے دعوت سرے نبوی دعوت نوئی نبوی منحج اور نبوی دعوت دارے چھے انسان اگا داگے دعائی پا خبر پوئی چدے ماکم اللہ طرف تبلی کم معبود طرف ترے بلی یا غصوں پر ناغت سے پاس مصدی ورنہ دا سوال پیدا کی چکلا حری و نبیخ پل قوم توحید ترامل لدے تو خلق و باغوان اکانی ورولی اونن کی اسرے توحید ترامل لگی تو خلق دا غارہ کی حارونا جیدہ ہولی دیکھیں وجہ بنیادی دا رہا دا دعائی کم دعوت ور گئی پدے باندے آغسرے پوئی ہی نظر سرا چرا جدے دعوت ور گئی پا اللہ دکے دو یقین پا مخلوق دنکے دو یقین پدے سو کوئی اسو کے جو یقین نہ کوئی کدا سو ویلی شیئی چہ ہر سو کائنات کے اللہ دا اللہ دا اذن داغت اجازت نبغیر یو پارا ہم نشیر بے اللہ یا افکار کا واللغاری نو مخلوق دول نو جمیع انبیاء اولیاء کر آجم آگے اکار نشکی دے او کہ اللہ یا افکار کا واللغاری نو کدا دول انبیاء اولیاء تجم آگے ملائک بسرا ناکار دیدہ اللہ لکھ خلاف نشکی دے اس بیا گو رہے جنگ جوڑی کنے جوڑی جنگ آگا دے کے جوڑی گی جو سڑے پا خبر پوری چی جنا سڑے پانت دعوت را دعوت دا طریقہ چپائے باندھے اور ادھر گڑھ کوئی ہی نا دائت دا دعوت طریقہ دا دعوت طریقہ دارا چکوے پل مقصد صحیح الفاظ کے دا سے پیش کی چاہر ادھر کی پوشی چدا سوائے بات سکر سکر ابراہیم علیہ السلام ستا بلی راگا نور اللہ آئے تو نمازے رفاظ ہوتے ہیں اور دا آئے تو نا رسولت العنقبوت تھی آگا سورت کم چی خلق نا پیسو دا پارا دا رمضان کو دریشت مشکو ہوئی پراریو کی موزو کی نبیاء سوریان کبود و سوری روم ہوئی تو کہتا اور دوے چی دیکی او خاص مسئلہ دا آواز اس کے لگا نبیاء پائے خفقی یا ہوئی سوال نبی پیدا کن داستے داستے خلق لے شہریوئی قرآن مجید
தாவத் கிதாபு கிதாபு லிக்கிறது قرآن مجید کے بیانے کی پاگے توڑ پیدا کی جوڑ زمین پر کتاب پیدا کی مطلب دارے چنا خلق اللہ علم شروع چتا کم کتاب را لے گلے اگر اصلاح دفارہ کا سکھ دے اصلاح دفارہ کا سکھ دے کم سکھوں گے لگلے دا گناہ نہ دا کفر دے گناہ ورن تبدو قرآن مجید دا سورة ابراہیم آخری آیت کے فرمائے لی ہا ہا بلا ہل لناس سچے وردت تبلیغ ہوئے تبلیغ منے رسول تو در سول کتاب ہا دا قرآن میں اگر تبلیغ نہیں چپائے کہ قرآن مجید نہیں شاہد اگر تک تبلیغ نہیں ہوئے رہے چپائے کہ انہوں قرآن مجید ہوئے رہے قرآن مجید فاہم نہیں دادا جوڑ توڑ خبر پریدر ہے مسلمان پسیشی مسلمانی کی مسلمان علاقہ مسلمانی کی کہ اگر یہ کلمہ ہوئی لا الہ الا اللہ محمد الرسول اور چکل انسان اگوئی نو داگے ستقاضی اگر چھے پورا کی نہ لاغے دے مسلمانی کدے اگر تقاضا پورا نکی نہ دے مسلمانی ہی نہ اگر کدے ذات مسلمان ہوئے لنبنے پہے کدارا چھے انسان لاغ دے الفاظ وردی صحیح وردی تا الہ پدے دے الہ نہ ہوئی لا الہ الا اللہ تا کلمت ہوئی وہاں لا الہ الا اللہ کہ الہ بمانے مستحق الہ بمانے معبود الہ غزات سے اغدا انسان مخبول مشکلات کے حواس آغزات سے انسان یقین دائی کہ اغدا زبا ہر خبرہ نہ ہر دے نہ ہوئی اور زبا ہر مشکل پہل گولا قادر آگے ذات الہ الہ سے نشتہ دے در ٹول نمخ کے راہ مریض ہے راہ مرض دی دیتا تقاضا ہوئی دین تقاضا دا جتانا رہے الفاظ صحیح دردی دوین دا جتانا رہے مطلب دردی دانا ہے جنائے وظیفہ دا کوا دے با مطلب لکھوئے گا مطلب ہم معنی نوائی ترجمے نوائی انسان رہے الفاظ و معنی نوائی تھی کہتے ہیں کہ یہ اقرار ہے یہ عہد یہ میثاق ہے دخل رسل تا بخیان جس رہے وعدہ کی وہ الفاظ نہ ہوئی نہ وہ وعدہ ہی دے دا اقرار کی جدا اللہ نے سیوا عبل سو دبلر لائق زنگی کیوں خواد سلی دا دا ہوئی جدا اللہ نے سیوا عبل سو دبکار لائق نہ دے دے یا کاکا سیب و یا پیر بابا علی ہوئی کہ توحید دغشان تے بیان کی توڑ پیدا کی اور دا توڑ انبیاء تے پیدا شروع دیکھئے اب اقرار دے قوم دا شرک نہ روک لی قوم دا کفر نہ روک لی قوم دا بدعات نہ روک لی دا آگا توڑ نہ دے جسے فرعی کو صلی اللہ نے پیدا شروع جنت تطلل دچا کی آیا دا آگا شاہ شاہر دا کلمے تو ایمے مطلب نہ ورش یا آیا دا حاغ شاہ چی اگا پا گئی یقین نسا دی تفسیر روح المانی کے سورت العراف تفسیر کی را لکلی دی دا ادعو ربکم لان دی دو دایا چکی یو سڑے دا چیوی چی اگا لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوئی لیکن دا دے دا معنی نبی خبر ای او دارنگی دا دے باندے یقین دا غنی لا يعد مسلما عند الله تعالى دا سڑے دا اللہ پنیز مسلمان دا ہے تفسیر الحلواری کی واضح نکلے دا دین دا دعوت بنیادی چیز اگر دا
انسان اگر دعوت دے جاگا واضح کی وہم بنیادی چیز قرآن مجید دے کم خلق و چدا خیال ہے کہ منگا دعوت کار کیوں بدل قرآن ورزی ٹھیک نہیں تو قرآن نہ ورزی دعوت غلط سے دان آخر سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بالکل آغا دور دے چاہے کہ مسلمانان دیر کمزور دی تاکہ مخلص دیم دی باویل ہم نے وضاحت بکل دے اگر حجرت کو حبشی دا تاکہ بیا دی اولار کی ممکن چیپ دغے نہ ہو لگے دو دے واپس رہا ناغت دو کار ہو کرو یو کار را جاگے یو مسجد جوڑ دو آوے مسجد کی واقع موز کرو یہ تزدہ کی خبرہ یہ دعوت سے تو ہی کرو یو دینی مرکز جوڑول او پائے کے اللہ عبادت کرو دعوال دا شروع کا خلق پتا تو بوری سارا متفوس دی دا عملی دعوت دے ادویم اگر کہا تھا وہ کہ قرآن مجید بے لستو پجہر بے لستو مشرکان داغی خزے داغی بچیج داغی خواکے و تیرے دل نوگ بے کے خود قرآن مجید فار بے کے وغا عرب فار بے خود دل دے زمانگ دے خلق و خیال نائی چیزا با قرآن بولو لما عدیب زمانگ کی صلاح روکی لاغ خب حلق اکنی چیزا لحرمی دے دیو چیزا لحرمی دے دیو قرآن و تعالی کی صلاح روکی اصلا منطر کتاب کنو دے اخو دے پوئی کتاب دے فاہم کتاب دے و چکنہ با قرآن مجید نستو خلق و دلے کی با لار پیدا کی را و مسلمان ایدل خلق کو دا دعوت بے مطری دا ابو بکر صدیق رضی اللہ عنہ دعوت پسی شکل رہے اللہ کو کی دعوت دا دو بنیادی خبری دی انسان نے پخول عمل کے اسلام پیدا کی اور پخولے دے دے قرآن مجید سے خلق را بلی دعوت پسی صحابہ اکرام دعوت دیدے دے شروع کی پیغمبر دعوت ہم دیدے شروع کی اسرا بسم ربک اللذی خلق اللہ سونے شروع کی گئی دا قرآن مجید دا کلمت و عباد اکم وضاحت کی ذکون دا دا توڑ کلمت آور دا دا پختانے چاہتے قرآن مجید ویلی قیدہ ویلی دی اللہ ملی اللہ تا سہیو آئے یہ تا قینچی لام ہوئے یعنی اولے توڑ پیدا کرے قینچی لامے اور پسے رامت ہے کہ الہ ختم کر لا الہ اول نہ توڑ دے دادا سے تکم آلہت تسلیموے لارو آلہ نوی نے ابراہیم الہ رہے نے اسماعیل الہ رہے نے اسحاق الہ رہے نے یعقوب الہ رہے جسو الہ رہے حابیل الہ نوی حبل الہ نوی حبل شریف عزا پیرے الہ نوی الہ سو کی اللہ اللہ یہ ذات سے جاغم اللہ ہوئے اگر الہ کی رہی ہی پسو الہ نہ پدے الفاظ آگی کوئی دل پدے وجہ آگی دے پیغمبر دعوت دے تسلیم زمان دے الفاظ ہمانے خلق ہوئی نا دکھا دولے تسلیم دیر مخی دلہ دیر پوچھو ہوں درستم یو جماعت راگلو ایک یو بابو سے وہ شیطی سے بیغت ہوئے پتہ لگی جوندے رہے ہوا تندہ بار یو دو سر ویڈے پخانے خبر جماعت کی کمزار کسانے گی تو پتہ یہ کی ویو میخ اچولا اگر میخ کی وی تشپیل آٹین روڑندو شیطی سے بھائی ایک بار کچھ لگیا ہو ادا جملے ویڈا چپا اللہ یقین ہو مخلوق دنے کی روی یقین فلان فلان مواتے تو داگے لے ہیں جی پیر بابا آگا کار نہیں شکولے کم چا اللہ نکول غور انبیاء اکرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگا کار نہیں شکولے کم چا اللہ نکول غور ماتی پرے توڑ پیدا کی مبائی بھی آوائے وہاں دارا توڑ خبر نا دارا حق دو زہود خبر
تشدد نه ده کدا تشددی نو دا ابراهیم علیہ السلام نو نمسې کړو سره خو کویا کړه تو ورته څه نه ته راوړي په مخلوق د کېدو یقین او په خالق د کېدو یقین او په مخلوق د کېدو یقین دې مخلوق کې بیا تقسیم کی چې جبرئیل نواره تر رسول الله صلی الله علیه وسلم دا کراجه مګي نو کې یو کار الله نه کول غواړي دې نه بنیاد تبلیغ سر نہ رہے گی نا جماعت سر ہم نہ لیں گی نا داخل سے پکوا طریقہ دعوت ورگ ہی داخل خبر الگ الگ زمون استادان علماء دیوبند دی او دا تحریک دا علماء دیوبند دی دا ایک اعتراف نہیں کردن خلق تا خبر پنوائیت نکوئی زمون جماعت سر حس نالگی دی نالگی آئے خلق سر دا جداغی دعوت پا غلط انداز دی آئے خلق سر دا جی پا قرآن نکوئی گی او دعوت ہو دی آئے خلق سر دا جی پا حدیث نکوئی گی او دعوت ہو دی آئے خلق سر اختلاف دے چداغی قول و فعل کی تضاد آ خلق چی اگر نظر پلار حق پیجنی نظر مور پیجنی نظر صدی پیجنی نظر اولاد پیجنی تبلیغی شر اے پردہ چولے بزام مونگ تبلیغی جماعت مخالفت نہیں واضح خبر دے انسان کی ابراہیم علیہ السلام قوم تا دعوت چی ورگئی نسوئی وردہ گئی پاللہ لگے دو یقین اور مخلوق نہ لگے دو نا داغڑوں بنے جملہ دارا و ابراہیم قال لقومه اعبدوا الله یہوں بے جملہ قوم تو وہی بندگے اللہ کو رکھا بندگی تو وہی سر کا تکول عبادت سے نیاز منخ تکول عبادت سے تاسو چې څه منخ ته کوي هغه الله پورې خاص کوي د پیر بابا د نوم د کاکا صاحب د بل زیارت د بل زیارت دا منخ ته باندې ته واضح توحید وي اعبد الله لاس په نامو درېدل الله پورې خاص کوي سر ټیټول د احترام په تور الله لپاره سجدې الله پورې خاص کوي پرې اعبدوا هغې خوي زکر پیغمبر دے وضاحت نکی مزید عربی راگی جمع دا وہی کی پدے پر دویم جملہ دا غدارا جوان تقور دا اللہ دا مخالفت نا زان بچتو ہے کتا سا عبادت اللہ نخاص نکن تقوانا نگل دا بس قسمتی دا زمان خلق تقوانے دو ہوئی چرا انسان دا ترخزو کے نیسی او کالر یې نه دا شان مټه چولی او خلص فرم نه سوړي دا د هندوستان قومي لباس دی ځان په خبره پوهېږي څه پکار دي او دا چونکې علما دومن تبلیغي جماعت چونکې هلته نه راغلی دی دا د هغې قومي لباس دی خو راغلی دا دینی لباس نه دی هغه وخت خلک دې سسپنس کې چولی چې دا دینی لباس رسول الله صلی الله علیه وسلم همیشه لنګ چولی دی او پاتې لنګ گولی یا پینٹ شرٹ پی اللہ کتاب کے سنت رسول کے بارے کے دے لباس دینی لباس مو ہے تم کیا جی وہ لما دا دینی لباس دے تم نو ہے دینی لباس بدالا گئے وے جدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھو لے دا صحابہ اکرام اچھو لے دا تو کم خلق کیا گا میڈیا گوری اخبار گوری یا منسو گوری اگر جو گوری جن ہندوستان قومی لباس کبھی ہو اگر ہم تک کرے ہمان خلق کیا گوری ہو قرآن مجید مونگ تا دا لباس دا پارا یو مدری شرطو دا خود دی
லிபாஸ் திகந்தே யுவாரி சோ ஆசிக்கும் லிபாஸ் தாசி பகாதே ஜிஸ்தா ஷரம்கா பண்ணி வேந்தா வரிஷா ஜக ஹுசன் பகி பேதாக یعنی حسن جمال کی سے دوئی پلیباس کی نامت لوز ہے دانے تھی بس ہر سنگ جانے میں واجد ہو لیتا وہ تو ذوق نہیں ہوں یہ سڑے تھی پاس ذوق ہی نہ خل عباس موقع اس قرآن کو خلق ہوئی نہ خلق ہوئی پلان گیا نہیں رہی عجیبہ جانے جی میرے کے ساتھ ہے وہاں وہ چاہتا تھا کم زان وہ کم لباس کے ڈولی کاری روز کی عقلی لحاظ سرا چی دا موسم دا اثر نم سڑے بچین دا سے لباس مسلو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نارینو دا پارا یو سو شرطن لگولی دی چی دے بر ایخم ناچی دے باغا لباس نے استعمالی کم جو مومی دور زنان ہے استعمال دا پابند ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر فرق ہو سا دا بس یو بالکل سورت وانی رنگ داد زرانہ اوپر رہے علاقہ کی خاص دے لہذا داد شریعت طلب دے کہ نارینہ یدہ غلا جائے البتہ سندھ خلق یا دا کراچے خلق یا دا پنجاب خلق داگی زان لے اور ثقافت دے مسیح دے اگر تک بنا دیجئے کہ درے دخل جانے جو دیا داگی ثقافت دے شریعت پہے کے لچک پیدا کر رہے کمزے چی شریعت سنوی رضی سمو ہے دا لباس دا شروع تھی دا کتا تا ہر سکے ملاوی دی تھی بس آگا لباس دا دا مشرعی لباس دیکھ انہا کوٹ ویلی دی دے بگے ٹائی ویلی رنے بگے بسن رہے انہیں پرتو دو کمی چھوٹے رسول اللہ صلی اللہ علیہ وسلم زان اللہ قمیس اغسطل ثابت تھی پرتو گے اغسطے ہو اغسطل نہیں ثابت دین کی دامر ہوگی دا ثابت کا چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرتو اغسطل ہو اغیبہ سنکہ آرہ ہوگی دا قسمہ سنعتنا ہو چھے سلیر جامعی جونے کی بار نوا ریڈی میڈ گارمنٹس راتل دیارے کپڑے اب اغسطے ایکی بیزان لفق ہو عام روایت دا عرب ہو اغاز مسادر ہے نوار کے تاسو دین جاموں کے مور نواز ہے البتہ جانے دین کی نواز ہے اے دیتا بگوا جیو سڑی پینٹ شرٹ جو رہتے مسلمانی رہو بار ممکن داستان آخو مسلمانی ایو سڑے رہے آگا ہندوستان کو امیلی بات جو لے دے غیر مسلم رہتے رہے کل اسلامی لی بات جو لے آسی بگوا اسلام تکم دے پائے کی جانشتہ خوشا جامعہ اسلام کے لئے وہ اسلام جامعہ کے لئے اُلٹا پُلٹا کار مجھو ابراہیم علیہ السلام کی کم دعوت ورگی داغیت و پہلو دعوت و عبدور و تطور و بیان کی کم اغوا زاہد کی ناقدار چینما تابدون من دون اللہ و اصطان سگیانی تیرا فتا سما اسنام و اصطان خل بودان نیکان بندگان چیتا بندگے لائف اگنے ناغت دبوت دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کولا اللہم لا تجعل قبری وصنی عبد یا اللہ زماد قبر نبوت مجھوڑے چی خلق داغی عبادت شروع کی ما بختو تا تو ہوئے لہتا پنجاری میں نظر لے یا اللہ زماد قبر نا بت مجھوڑے کہ خلق عبادت شروع شاہ علی اللہ رحمہ اللہ فرمائی کہ کم قبر عبادت کو لکھی اسو کی گئی نو دے سڑی دا غن بت جوڑ دا مطلب نے جا حقیقتاً بت وہ دے سڑی اغیسرہ رویت بت پرستے ہوگا نن صبر خلق رہے چاہی خبر تیزے تا رسول رہے جد آگا ہے عبادت سے پس اولونا تفسیر حلمانی کے لیے چی خبر پرس نن اکثرو من الدور چینجو نم لیر تکیرے بکوڑو نم دا خلق رہے جاتی ہر مزار سے جزے وطا دو بیشنے را خلق ملا رہی
دا هغه توحید دی کوم چې ابراهیم علیه السلام قوم ته مشکل دا هغه دعوت دی. دا دعوت ته وچلو مونږ ستا د خپو دلیل کول چې دا نبوي دعوت دی. دا نبوي دعوت نه چې ته غونډه جوړدې جوړ کړې صفا ووایا چې دا الله نه سوا د مخلوق په صحیح مګوې کاغه پیر بابا ای ہوگا کاغه دی بھی ہوگا زما پلان دی ہوگا سلام دار دی ہوگا بل دی ہوگا د تبلیغ د دعوت دا طریقہ د رسول الله صلی الله علیه وسلم دا داغلو مره आवाज چا گئی کاغه سوق دل مجاز کی گئی بازار کی او کاغه د عرفات گونډه کی لگیا دے اگر یو आवाज دے خضو منی خضو منی کلمتا واحدا مان یو کلمہ واخلے یو چیز را نزدگی تم لکو بے حل عرب و تم لکو بے حل و ددین بے حل عجم تا تو پاگے دا عرب و دا عجم اختیار من شے اگر کلمہ صدا لا الہ الا اللہ دا کلمہ پدے ابو لحب کو ادھو چیز لا الہ مفہوم صدے ذکا هغه پاتې دا وړم نه هغه بده ویل چې تب لگا له هاذا جماعت تبا شي دا مونږ دل را وست تم ته صابیت ہے ایره زمونږه ابراهیم علی کعبه کې د ابراهیم بوت لگولو صحابیل تصویرې لگولو د اسماعیل بوتو د اسحاق بوتو د عزا پیرې بوتانو بگی ده خدای څه نشي کولی دا هغه بنیادی توحید ده کم چې د انبیاء کرام علیه السلام مشن دی دعوت طرف ته دا عام کې دا پیدا کې دې ته نه د انبیاء انکار کوي او نور ته د اولیاء انکار کوي دا د الله د دین خلاصه ده. پیران پیر رحمه الله وفرمایل په خولی باندې کته زر زر لا اله الا الله وایي خو ستا په زړه کې خو الف معبود زر معبودان نور تب اخلی یو ذل لا الہ الا اللہ ہوا ہے خدا میرا بانیوں کا ذل دے دا غیر اللہ نفاق خدا نا غیفت لگی سے انسان مانے سے مشکل راشی پا ایمان ہوا ہے تازو پتا سے مشکل راشی تاو نظر بچائی دے معاشرہ کے زب ہوتے گم زمونگ دا خلق و نظر دا اللہ پزاد دے تا چاپ اخبال اخسر نظری د چا په خپل پلار نظرې د چا په خپلې مور نظرې دا د هېچا خیال نه وي چې زه چا پیدا کړم هغه زما خالق و مالک دی او د دې مشکل نه به انشاءالله هغه مباسي دا هغه بنیادي شرک دی چې نن مسلمانانو کې راغلی الله نه ویرېږي تکلیف چې راشي نو پایې کې غیر الله باندې نظر مه کوه دا الله په ذات نظر ساتې چې الله راوستلې الله به دا تکلیف لري گئی کا اللہ ہے دل رہی کئی نو مخلوق کے نکل رہی ہوئی بدی عقیدہ بانے انسان در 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 چکر نبی رہی ہوئی دے عرضے جو بفرسائی یا خام فرسائی نہیں گئی عرضے سر نخفت گئی یو خالق بھی نہیں ہو بس اغزر اقبل تعلق سمسا حدیث کرانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی زمان امت کے شرک کے کمرے اخفا من دبی من نمز على الصفر على الصفر زما دے امت کی شرک دا دا سے پٹ پٹ را روان دے لگا سنگ چے دشتے پتور تیار کی پیو تور چٹان مانے یو سر میں گے روانی وغدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نمون خبر کری لگ دخپل ایمان موازنہ کرے چی بما تکلیف راضی مصیبت راضی دا سوک راولی اور لرکون کے سوک دا وسائط غیر اللہ دا دخبر ننو بس دا سپیزل توحید دا پاک دا غیر خلاف نن کی علماء ام کی عوام ام کی خواس ام کی دا اللہ رکے توفان را رہے مصیبت را رہے سب را رہا ڈینگی بخار را رہے موکو مد دا چرے وہاں مبن چاہ دا چرے وہاں زان اللہ دا انہ للہ ما خضا و لہم آتا و کل نشین دو بیجر کائنات کسی چکی کی دا اللہ کی الله مان خپل اخلي غسي شي يا اولاد اخلي غسي شي خدا اخلي غسي شي ولا غور کوي دا کله چې کله کې انسان ته دې ځای نه چړي
நெச்சது என்ன ஒய் இது காமில் யகீன் தாயிட்டு நான் ஹத்தகி அல்லா நான் புனியாதி நுக்தரா இன்ஷல்லா அரேக்கு மதீத் தஃபீனா நுக்தரே அது வாயந்து ஜிவேதவாயா கூல கோலி ஹாதா அஸ்தாஃபிருல்லாஹி வலகும் மின் அஸ்தாஃபிருல்லாஹி